Mais بسم الله بسم الله، أنا داخلين المسجد سيدي خالد والمقام، ها سيدي خالد. بسم الله بسم الله النبي سيدي خالد أنا داخل. ها النبي. أو ضريح النبي خالد بن سنان. إيه هو ضريح النبي خالد بن سنان العبسي. هذا هنايا دوك نجوه من بعد نزورو، هو ضريح الشيخ العلامة عبد الرحمن بن خليل. يا هو بسم الله. سقسيك على واحد عبد القادر بودوايه. السلام ما ديريش في تصور برك. وين عبد القادر؟ ما كانش انا ترحم على وجهي. وين عبد القادر بودوايه؟ في اضرار. يا كاين ما نسمع بعائلة بودوايه، ممكن نعرفه بعد. مقدم قالك ما تصوروش. لا حتى ما يديرش فينا تنابع. واخا صح. عليك سقسيك ليك الدار. المختار واسمه توفى ربي يرحمه. مختار اسمه مغمتو، هذاك اللي كان يفتح يدير القمح ويدير السماع ويدير رجل اعمال، هو كبير فلاح تما في اضرار. مولاي النجم. مولاي نجم. مولاي النجم واحد غليظ. مولاي نجم صحيح. اللي مولاي النجم هو من الغيب. ايه توفى مسكين. توفى الله يرحمه، كاين لاولادو. الله يرحمه. ايه نعم. بسم الله. لاباس حوار. بسم الله. باش يلا باش تفتح لنا سيدي. بسم الله. هذا هو ضريح سيدي خالد بن سنان، هذا هو ضريح هنا في سيدي خالد نبي الله، هذا هو ضريحه، هذا هو نافع واللي وصانا باش نحضروه أراه حاضر، واللي ما وصانا أراه حاضر، يعني اللي وصانا وصانا راكم حاضرين، والله يبلغ المقصود للكل إن شاء الله، لينا وليكم يا رب تعالى. إن شاء الله تكون زيارة هذه مبروكة إن شاء الله، إن شاء الله يا رب. لك يجي المرشد يفتح بينا وإن شاء الله بإذن الله نحضروه يا رب. الرحمن الرحيم.